تے انہاں ݙو غزال کوں اپݨے گھر گھن کے تہاݙا سودا کر ݙتے۔ اور اس وسیب دی عوام نال ول دھوکا، کیونکہ اساں وعدے قسماں تے اعتبار کیتا ہئی، لیکن وسیب دے لوگ اعتبار کر کے ہمیشہ دھوکا کھاندن۔ لہذا اساں ہݨ فیصلہ کیتا ہے، خواجہ صاحب دے شعر تے اپݨی نگری آپ وساسوں، اساں اپݨے انشاءاللہ کینڈیڈیٹ کھڑے کریسوں، لڑسوں، ہارسوں، جیتسوں، مقدر ہوسی، لیکن ہر دھوکے دے خلاف ساݙا نمائندہ کھڑا تھیسی، تہاݙے چوں کھڑا تھیسی، تہاݙے چوں کھڑا تھیسی، انہاں نوجواناں چوں کھڑا تھیسی۔ اور ایہو پیغام ݙیساں کہ فرعون کوں ونڄ تے آکھ ݙیویں، جیڑھے فرعون بݨ کے ایواناں اچ ٻیٹھے، فرعون کوں ونڄ تے آکھ ݙیویں کہ غرق تھیوݨ دی تیاری کر لے۔ کیوں جو غلام دھرتی دی وستی وستی تے ویڑھے ویڑھے اے اعلان تھی ڳئے۔ کیا؟ کہ جیڑھے موسیٰ دے خوف کولوں توں سارے ٻالاں دا قتل کیتا ہئی۔ دوستو، ایک معاشی قتل بھی ہوتا ہے کہ جیڑھے موسیٰ دے خوف کولوں توں سارے ٻالاں دا قتل کیتا ہئی، اس وسیب دی ہر ڳلی، ہر ڳوٹھ وچ او موسیٰ پل کے جوان تھی ڳئے۔ آئے لڳدے تھکے ٻیٹھن، تاڑی نہیں مریندے، تساں وی نہ مارو سمجھ۔ اے صوبہ بݨݨ دی بڑی لمبی منزل ہے، تساں ہݨے تھک ویسو تے کیا تھیسی؟ لفظ، لہجے تے افکار بدلݨے پوسن، تہاکوں ہݨ سوچ تے معیار بدلݨے پوسن۔ ساری زندگی تساں جنہاں دے در دی غلامی کیتی، ساری زندگی تساں جنہاں دے در دی غلامی کیتی، ہݨ انہاں نسلاں کوں او سردار بدلݨے پوسن۔ اور کل میکوں ݙیکھ کے دھرتی دے انہاں کوڑے خداویں آکھے، کل میکوں ݙیکھ کے دھرتی دے انہاں کوڑے خداویں آکھے، ہݨ ای باغی دے طرفدار بدلݨے پوسن۔ ونڄ میرے دیس دے موسیٰ کوں اے سنیہا ݙے چا۔ آخری شعر، اجازت چاہساں کہ ونڄ میرے دیس دے موسیٰ کوں اے سنیہا ݙے چا، اڄ دے فرعون کوں ہݨ کردار بدلݨے پوسن، اڄ دے فرعون کوں کردار۔ نعرۂ سرائیکی! رانا فرہاد لون! رانا فرہاد لون! ملک اشرف ڈیپال صاحب دا اڄ شارٹ ٹائم which بڑا خوبصورت کٹھ سجائے، ہک تاڑی ملک اشرف صاحب واسطے تھی ونڄے۔ شرقی صاحب، یا پھر سامݨے آؤ۔ بھٹو صاحب، کیا جلدی ہے؟ نعرۂ سرائیکی۔